işe giriyorum kırmızı işe giriyorum kırmızı sos tarmış. Umedurum ama kasa खूब सिहत सलामत व सरबलंद हम باشه نوطنو عزیز اگر که نوار بگیم که برای شما برویه من راستی کم ترکک سروسی ما رنگ بودم با فکرم کشودم همی دوست پا یا که نکشودم همیش نامعلوم است اگر یگان که باشه یک همون لایک دیزلایک اوک لایک بجقه و ما شروع میکنیم ایشالله که نوارا کشوده بدم برادرایی که هستن уже در خط علاقه دوستای عزیزم امروز کم ترکک من یک درباره که بابای ما را مثل گوسفند برده بودن گفتم بسیار آدما ناراضگی کردن و در جای من گفتم که مثال ما تاجیک‌ها بسایب هستیم در روسیه بسیار آدما گفتن ما الله داریم و غیره ها خب دوستای عزیزم چخیل کم ترک درباره جنگ 41-45 یادآوری کنیم میشود فکر کنم که از همون وقتی هست که ما و شما در باره جنگ 41-45 کمتر یادآوری کنیم باباهای ما در جنگ 41-45 بگیم که چی نقش بازیدن یعنی چی نقش آفریدن اصلا در همون سالهای 41-45 و آیا باباهای ما با همون جلانی خیدشون خستن رفتن در همون گویم که جنگ یعنی جنگیدنی با اختیار خیدشون رفتن و بسیار آدمایی گفتن که ما وطن حمایه کردیم و کدام وطن حمایه کردیم اصلا یگان معلومات یگان چیز شما دارین که کدام وطن حمایه کرده چرا شما در او وطن حمایه کرده امروز پاتنت قطعی میگردین 5000 ماهانه میسپرین پراپیسکا میکنه روز قفوت و ملیسا سر میکنه و شما در او وطن حمایه کردگیتون برگشته نسل همون انسانو چرکه شدگیان در اونجا همون وطن حمایه کردین شما قهرمان جنگ دیمی جهان کدام قهرمان از کدام قهرمان شما حرف زده استین باباهای ما یگانتش با اختیار خود در جنگ 41-45 شرکت کردگی نیستند بیاین ما اشکارش گپ زنیم بابای ما را مجبور بازم در همون دور زمانش اگر بگردین قفاتون را نگاه کنین مثل این همین حاضره پریداتیلوی که در گرد رحمانوف ایستادگی ملت هم میفروشن میکشن زندان میکنن هم خیلی یک گروه انسان ها بودن انسان هایی که آدم ها را مجبور روی میکردن انسان هایی که او را دخترش مخول میشید زنش مخول میشید اگر که چی میکرد او را هم ترمایو که همون جنگ ده مجبور گرفته روی میکردن یک گروه پریداتیلو با امید نانی کرمل شده هم الفاویتوتون حالش کردن هم روی کردن خیرتون برو وردن در همون جنگ 41-45 در جنگ 41-45 یگان قهرمانی نیست من ادکریتا میگم گیتلر در تاجیکستان حمله نکرده بود که ما اومده زشته کرده باشیم گیتلر در مسکو حمله کرد یگان گرم ما قهرمان نیستیم همو دور زمانه برای منفیت دتا انسانی که به مفکوره میلیون آدم ها مردن رفتن از آن جمله بابای ما و بابای تم اومدن مردن رفتن زنده شاید بابای ما بود در این باره نقل کرده بود که چه خیلی گذشت همین جنگ در گراناتا کفیده یعنی که همون چیز قدی تنکه بود چه قدی زدگیان دستاش رنگ پرچتکه باکس شیدگی بودم تا چلیک پلیکو کنده مرا دختن تا چسبونده مونده بودن نقل میکرد رانیوی که پاشون نیست دستاشون نیست مایب است شاو میوین میبردارن میبرنش قهرمانو را دیگه نمیوی که جدا از گیتلر دا دیده باز همین سالداتو را ستالین بسیار کشتگی است همه رانیو را که خودشون کشتگی هستند برای چی؟ برای که بعد از جنگ همه ای میخره یگان تایی دیگه یگان کار نمیکنه میخره کی ده در کار هستی جنگ بود چید تمام کاری تو بود چید
бобои моро гӯспанворӣ бурда буданд боркада. Мехост ё ки намехосту. Кадомит биромада метонед мегӯед ки бобои ма дар давр замонаш нахост, набурданаш. Отказ кард. Кадомит гуфта метонед ин гапа? Ягонтат гуфта наметонед. Ягон инсона ку пашидид кардагӣ нестанд. Ту миллои эшони омии фарқ надорад. Боркадаги период кардагия. Ҳамсояи мо бобоешон буд, бисёр инсоное ки бузург падарошон унамурам гирифта бурдагӣ аст дар ҷанг. Так что ҷанги 41 қаҳрамон дар инҷа қаҳрамонӣ нест. И як рӯзи мотам аст, як рӯзи дард аст, як рӯзи даҳшат барои мардуми тамоми дунё ҳаст. Барои чӣ? Барое ки барои идеяи дутта тупой миллион одамо ку просто так қурбонӣ шидагия. Барои идеяи ду одами тупой. Медонед намира? Ягон чизи дигаи ҷа набуд. Ду одам гуфтан мазурум, иш гуфт ки мазурум. Гуфт мебинем. Бировардан майдонда. Бобои ман ту пилтақамон қати рафт. Зад. Як Германия хидаш, ис Австрия қати задагия, ис Франсия қати задагия, и тараф СССР қати задагия, ҳамаи ҷо қати задагия. Хидаш тоққа. Унам СССР бузурги ки хариташа мебини сирх кадаги ку. Ва Германияра бибин хариташа дар ҳамун давр замон чанд қадар аст. Медонед? Хеле ки мирғ қати тихмш барбабар мони сурат бигири чанқа мешавад. Мирғ чанқа калонай тихмш чанқай. Анаму қадаракай. Имрӯз изона кашда бо басари бала мо СССР бридем ҷанги Германияра, ҷанги фашизма. Ҳардаш фашист буд барои мара. Ҳардаш. Яташ фашисти, яташ хуб набуд. Мо просто дар чизи афсонаи ҳоли калон мешай бачаҷон гуфтаги афсонада, ҳама СССР афсонашда мавти калон шидагием. Дар сари мавти фақат ҳамира пихат кардагиан, мо зур будем, мо Гитлера бридем, мо Гарени будем, и қаҳрамонай бобои ту. Марҳамат ки ятат бира бе патен зиндаги ки. Солона 1000 та тоҷика ки кишт? Оё иё ҳаму насли қаҳрамоно набуданд? 1000 та мурдагиё. Солонаш. Калоша бридан чурка гуфта и ки будан ё насли ҳами қаҳрамоно набудан ки ҳами Москварас пасад кардагӣ будан Кремла. Ё киё будан? Ва шумо имрӯз ки ҳастен? Киё ҳастен? Фарзандои ҳаму, набераҳои ҳаму инсонҳое ки ҷангида буд? Ва кадом ҳуқуқ дорен дар ҳаму Россия? Ҳуқуқотон гап занед? Кадоми чӣ ҳуқуқ дорен дар ҳамуҷо? Пишаки урус ай шумо да ҳуқуқиш болотар аст. Пишакиш. Саги урус аз шумо дида ҳуқуқиш боло аст. Ки шумо бо фахр мекунед бобои ма рафта ҷанги фашизм даку қаҳрамон шидагӣ аст. Гуфта лоф мезанед. Ва имрӯз бо биёрен Украинара фашизм гуфта истодан. Бо бирен дар инҷа ҷанг не баъд бигем ки баъд наберотон мега бобои ма дар ҷанги Украина фашизм рафта ҳарром мурдагӣ буд. мара бобом ҷанг кардагӣ аст. Не ки ман ура қаҳрамон намедонам. бобои худма ман қаҳрамон намедонам. ӯ барои Тоҷикистон наҷангид. ӯ агар қаҳрамони зур мебуд бобои ма соли 40 ҷанг шид, 41, 42, 38 ки бигем ки Полшара нападат кардан задана. Соли 41 официально бигем ки байни СССР байни Германия ҷанг сар шид. Пеш аз ӯ соли 22, 23, 24 бигем худи ҳами территорияи бобои моро зада будан ҳами урусо. Отошона кишта фарзандошона қати Гитлер ҷанг дохтагия. Мардак мешидан агар ку ҳам хеле принцип медоштан ку қати ҳами урус худиш меҷангидан ҳаму давр замонда.
قطعی همین میجنگیدن. برای چی؟ برای که گیتلر بابای زمین ما را غصب کرده گرفتگی نبود. گیتلر اومده زمین ما را پورا پورا کردگی نبود. گیتلر اومده سمرقند و بخارا را تقسیم کردگی نیست. گیتلر اومده زبان فارسی را از بین بردگی نیست. بعضن حالت ها عجیبیش سریعی است که آدم ها دشمن خودش قهرمان خودش میدونن و امروز هم عجیبی هم سری همی است که امام علی دشمن ملت سرزمین است، او را قهرمان میخونن، احسنا میخونن که امام علی ما را آباد کرد، آزاد کرد. میدونه نمیره. اما او انسانی که برای ملت جان میکنه او دشمنش است. برای هم میگن کو دوستکش دشمن پرست میگن کو ما همی هستیم. ما همی هستیم. این در خون ما هست. این چیز خون ما ده هست. این حاضر ما نیست میتره. این خون و نمیگن کو خون درون رگا ده هست. این چیز در ما نکمتر خیلی ما گفتی همونگا پا طرف روس گذاشته خدمونا نابود کردگیم زدگی. پیش از او وقتی عرب حمله میکرد اولین شیده گفتی همونگا پا ترسیکامونا چپا پوشیده همی نسلی ما طرف عرب گذاشته کشتگی هستن خداشونا. بین همی درست قبول کنین. وقتی چیو میوین منغوتیو میوین کی بگذره طرف منغوتیو خیچه میکشه خیدیاشون همه فروشانه میکشن. ما خدمت یگان جنگ یگان انسان بریده نمیتونه در حالتی که اگر در درونت پریده تل نباشه. هیچ کتره بریده نمیتونه. هیچ که دنیا زیدت بخیزه اگر در درونت پریده تل نباشه ترا کسی بریده نمیتونه. ایرا امروز ما براتون میگم که فردا فراموشش نکنیم. برای چی ما در لوبای جنگ بای دادگی هستیم، لوبای جنگ تسلیم شدگیم، لوبای انسان اومده ما را گرفتگی است برای که ما خودمون فروختگی هستیم. ما خودمون فروختگی هستیم. میفهمی نمیره. اوروس اومد خیلی اوروس گرفت ما را. یکم پاورود ده هر یک انسانی که زیدی روس خست او را باسماچی گفتن. خستن گفتی همون گپا مردم پدرج ود کردن و حمایتگری وطن زدن کشتن در بری اوروس ایستاده. باقی موندهش فروختن در کجا هست آورده فروختن فهم کرده نابود کردن. خودشون تصمیم کردن در دست روس. ما خودمون تا همین روزا فروختگیم. میفهمی نمیره. ابراهیم بیک کی فروخت خودمون فروختیم. دیگریش کی فروخت فضایل مقسوم کی فروخت خودمون فروختیم. همش خودمون فروختگی هستیم با سری بلند. برای همون ما گفتم که حاضر اگر ما میدونستم ما هم یگتای با غیرت تاجیکستانی ما باشه که در همه اوکراین رفته که یا باتالیون باسماچ تشکیل میکردیم با نامی که اونمون نام قطعی اونیشتجت کردگی هستن تاجیکستانی ما را. اونمون نام قطعی سمرقند بخارای ما را ایدست بردگی هستن. اونمون نام قطعی الفاویتی ما را که گم کردگی هستن یا باسماچ گفته. امروز که باید ما نمو افسوزا میخرمده که مردم ما ترتالیانده فقط میگریزن. خدا 1.5 میلیون هم مردم چچنه 4 باتالیون دارن در همونجا تشکیل کردن. ایامون چیوشون زده استند در کنسا. باور که بعضن حالات ها میگوی که همین دیستریتی نر میگویده. چی میگوی دیگه؟ همین نر میگوی. چای دروغ زن پاتینکوشون در دستشون گرفتن اوی خوردن برفته.
نه ای بچه بستین بزنین اونا ای همین اوروز مورا کشتگی است اوروز مورا اونجش تجاد کردگی است امروز برای تو فرصت است وقتی ما جلانی سخت دارم رفتنده رقابت کردنده کنی خیلی گیتوی نر باشه بریم اونا شو برکو یک باتالیونی گفتی همو گپا بانامی گفتی همو گپا باسماچ بکشویم یا باتالیون باسماچ انا بعد нишоншон бутем бегем ки вот мы потомки это басмачи которые вы убили уничтожали вот мы басмачи ихни потомки теперь ты будешь вот в поле боях да в настоящем басмачем вот рупарумио якидав потомки это басмач хати я полки броимбегу икнен بعدی دزدورا نشون بتیم که چی کارو کردن امروز مورا و خدا مردم ما مفکورش تنگی بدای همون قدر تنگای که اوتا اوچش بکش اگر که شکمش سر که تو برای را بهترین انسانی بهترین انسان توی یکی تو اوتاش هم کشتگی اوچش هم کشتگی میگه این نونتیم است نمیشه عیب ماست عیبی کسی نیست ما کسی را در اینجا گناهگار نکنیم برای چی افغانستان نتونست بگیره برای که پریداتل نبودن میدونین پریداتل نداشتن در نشون اما همین دکراده میفروختیم یک دیگری مونا و تو امروز هم میفروشیم مونا باور که تو امروز هم میفروشیم تو امروز توجیکای مسکو اومد توجیکا کشت رفت توجیک در مسکو اومد توجیکا دزدید رفت تو امروز در داخل زندان خیلی همون توجیکا میدونن هزار تاها بیگناه شیشتگی هستن همش میدونن یکی برای پول شیده کو توجیکا فروخته توجیکا کشته شده ما میدونیم هممون یکی ما خودمون کشته استیم ما خودمون اون اشتجات کرده استیم ما را کسی دیگه نکرده است تو است یا امروزا پریداتل رحمانوف امام علی رحمانوف با مدی وظیفه اون همجا بشینم بچه ما بیارم برای بچهش پول امته برای پول توجیک کشته است تو است ما همون باور که مثل که در بین سگ یک استخوان میپرتوی که با امید یک استخوان یک دیگرش هم میخواین خونولود میکنن که میشه همون استخوان پبراتسکی نیم شایی بخره نه دم باید یک دیگرش بگذه خودش توقع بخره استخوان ما همون فعل داریم ما باید وطن خودمون توقع بخریم همه کسا نه یعنی بین ملت بین مردم ما نباید تقسیم کنیم نباید ما خودمون قطعی یک جای پبراتسکی بشینیم کمبودی را پبراتسکی حل کنیم درود گفت باید خفه نشه همه ما دو کس اکا گفت ما ستاره آسمان میشیم تمام دیگه ما ستاره ما تو یک شیار زور داریم ما باور کنی یا با منی یا دشمنی منی تمام تو قطعی ما روزی اگر که تو روزی نباشی تو значит دشمنی مایی تو میفورد نمیفورد این پروگرام را قبول کنی میریم بعد مرا یک گودام کم بودیم ما بگه کو اینه می دیده سینه چند قاقورات میکنه ما پخری نه قاقورات میکنه برای توپای او دلبایو بای کدان میگیره در کامل نمیدونه چی گفته است ما چی گفتگیم او چی گفته است ما میدونم میرم بعضی‌ها کمبودی را می‌نویسن میگن از طرف ایجاش خطا است نیجاش ما قبول میکنم ما همون یگان اتویت یگان جواب کی چی در همین جمع میگن تلفن هم میکنن میگن برادر نیجاش اشتباه است نیجاش خطا است نیجاش نخیل است ما واپشه خفه نمیشم میگم значит خطا بود است گفت بعضی آدم خطاگیش هم میگوی که جوش ده خفه میشوه جوش ده خفه میشوه ما همین دیکتاتور بیاین ما یک بحثیت کنیم درباره دیکتاتور ارمان صحبت کنیم اما کسا میروز همین دیکتاتور میگن که معناش چی است با تاجیکیش میدونین عادی ترین کرده بگم ساده ترین کرده رشکین میشوه رشکین
همین دیکتاتور رشکین میشه انسانی که رشک میکنه ما این در طبیعت ما است یعنی کودک ما دکک 13 ساله 14 ساله باید او اپاش دا دیکتاوات کنه ده یعنی رشک کنه نمونه اپاش قطعی اگون که گپ زنه نمیدونم یگون خلاص ای باید کنترل کنه ده یعنی این موژیکای ای باید все время در خودش کلونو دم و غیره هودم بگیم که همین کنترل کنه یعنی ما طبیعتا هم خیلی کلون میکنیم خودمونه لبای چیزی که در تعلق داره در رو هیچ که حق نداره ما هم خیلی کلون میکنیم فرزنده همین خیلی کلون میکنیم این یگون جای شک شبهه بگیم درد درمان نداره یعنی دیکتاتور این انسانی که رشکین یعنی میخواه اون چیزی که از خودش است به هیچ که نتیه یعنی او باید در همون تعلق داره او автомати این ناموسی تاست این ننگی تاست این چیزی تاست ایرا نباید یک آدم دیگه ایده بگیم دخالت کنه یعنی رشکین گفتگی چیز اما دیکتاتور همون رشکین میشه اما آدمی که رشک میکنه چیزی که با او اگر تعلق داشت دیگر او را به هیچ که نمیته یعنی که ما طبیعی همین خیل کلون میشیم همین خیل ما را تربیه میکنن همین خیل ما را تعلیم میتن بعد از او بعد ما میخیزیم میگیم که فلانی دیکتاتور است فلانی بگیم کمبودی داره فلانی نخیل است فلانی اما ما نمیگیم که ما واقعا طبیعی دیکتاتوریم ما دیکتاتوری طبیعیم طبیعی ما را واسپیتات میکنن از خوردیمون دیکتاتور واسپیتات میکنن ما را از خوردی دیکتاتور واسپیتات میکنن این همی چیز اگر مولیت است این دیگه هیچ کده دخالت نداره این است است باید هیچ کده نتی باید یگان انسان را نگاه کنی نمونی یگان انسان داری بورا گپ زد باید تو را اونیش تجد کنی ما طبیعی رشکین هستیم ما رشکینی طبیعی هستیم میدونه اینجا یگان جایی بگیم که چی نیست یگان جایی خیلی شک شبهه و یگان بگیم که گپی چی نیست ما طبیعی ما طبیعی ما همین ماشینه دارم یک جای سستر مونه ما طبیعی رشکین هستیم رشکین همین انسان رشکین هم میگن دیکتاتور است و این چیز ما طبیعتا داره این ما از خوردیمون همین خیلی کلان میکنن ما را که ما یعنی اون چیزی که با ما تعلق داره دیگر نباید با کسی تعلق داشته باشه فهمیدین بعد ما میخیزیم از رحمانوف مینولیم یا که از دیگر کس مینولیم که چی با ای خیلی است ما تربیه مون همی است برادرو همین لبای دولتی که همین دیکتاتوری همش در دولت مسلمانی است نگاه کنیم بیاین قفتون رو بگردین همش 28 دولت عربی دیکتاتوری است یگان توش свободна یا که بگیم آمد بعد از آمدن کار کرد بعد برآمده رفتن نیست یعنی که او چیزی که با این یک بار تعلق داره دیگه او چیزا کو سر نمیته تمام از او است ببینین در اروپا در دیگر جو اویلادور میشود زندگیشون توغری نمیگیره جدا میشود دیگه این شیش کار نداره تمام یعنی رشک نیست دیگه آزاد است میتونن که بر زندگی کنن یعنی در یک دام در یک جا زندگی کنن هر چون دوست شون ابرادن سلام علیک کنن ایش میتونه زن بگیره ایش میتونه شکنه در همونجا یگان گرم کو رشک تری چیز نیست در یو یعنی که اینمی چیز نشان میده که دیکتاتور نمیشون از ما چی است یا بر زن میگیری جدا میشه بعد 12
سال کارچه گرفته ایدم او سر میکنه. تو چیکار کردی او رفت دیگه ایت نیست 12 سال از بین گذشت. نه او یه وقتو زنی ما بود. خیلی نتونستیش تمام برفت. توکلش به خدا. دیگه میره و قنچق میشه و او دیگه میره و شو میکنه. او دیگه میره و چی کار میکنه. او بات تعلق نداره تمام. یکی برای خاطر یک بار تعلق داشتنش یک زمان 20 سال بعد کو او در یک محله زندگی کنه نمیتونن، او در یک رایون زندگی کنه نمیتونن، او در شهر زندگی کنه نمیتونن، او در یک دولت زندگی کردنشون مشکل میشه. ایشیش سر میکنه. دخترش میره و بگیم جادوکنی ای زنگ گرفت کو اگر تو جدوش دگی تو نخرین تو در کاری او نخرین تو در کار است. میره و ملو با ملو جادوک او را ببند، او را رهش ببند، او را نمیدونم زندگیش ببند، او را خونش جدو که الو که شام که جادوگری که پول راست خود میکنه برای همویی که او 5-6 سال پیش جدوش دگی دیگه ایشیش در تعلق نداره. ای بچهش بوشه در دستش کورچه یگان کس بوده که زن تدیدم امو زنی سردودگی تدیدم در بزرگ قطعه مردک بود شو کورچه را میگیره با سر شمی را قطعی که بودی اوجا بزرگ دا دیدنت و تو چی کار داری دیگه او را دیگه تو چی کار داری او دا همین رشک است. یعنی ما همون چیزی که با ما یه بار تعلق میتن یه بار از ما میشوه ما او را دیگه سر دادن نمیخواهیم، رشک میکنیم در او چیز. اینمی رشک خودش دیکتاتوری دمی برا میرسونه. میفهمه نمیره؟ اینمی را میگن دیکتاتورا، یعنی رشکین. بعد همون چیزی که با تعلق داره یا بگیم اینا ما زن میگیریم، ما زن مونو حقی گپ زدن نمیتیم. همون چیزی که مرد بگه باید اونمو شوه. یعنی که خیلی بیست ای هم حق داره ای هم گپ زنه بگیم این چیزا نمیتیمش. میدونیم برای چی؟ همین چیز است. ما هم حکومت گرفتیم هم خیلی رفتار میکنیم برای که ما از خوردی تربیه‌مون هم از کو. یعنی که حکومت هر چیزی که ما میخواهیم همش هم خیلی میشوه. اینجا دیگه یک گام خیلی تغییرات باید نشوه. اینجا هیچ که گپ زدن ده حق نداره. کم گپ زد او باید نابود شوه برای که قدرت داری کو باید او را نابود کنی. این پرابلم از ما یعنی که از خوردی ما را همین خیلی تربیه میکنن. ما کلان میشیم سر قدرت مییم یگان کار میکنیم بعد همین سیستم را میگیریم میریم برای که طبیعت ما است. بعد ما را میگن که دیکتاتور شدگی است اما نمیدونن که ما مردم همه دیکتاتوریم، همه دیکتاتوریم، فقط همو قدرت نداریم در دست ما. یک رئیسی کلخوز میشه یک چی میشه و کو نمیفوره دیگه ایوجا بروا او و چیزی را که ما گرفتیم دیگه گردونده دودن دا عادت نداریم. یعنی که همین خیلی تربیه یافتگی ما است خلاص است دیگه با کسی تعلق نداره. پرابلم در ما هست هر یتمونده اینجا یک امام علی خودش توقع پرابلم نداره یا رستم نه. پرابلم همین است که ما هم خیلی واسپیتت شدگیم. همه دولت همین بگیم که مسلمانی هم خیلی است همش ما در یک گانتش ندیدم که یک آدم اومد سر قدرت بسم الله الرحمن الرحیم کار شکت 3 سال 5 سال کار کرد بعدی 5 سال او رفته باشه. همش فرزنداش آورده استن اولاداش باباش ایشا میبینی سعودش میبینی که 44 پکلنج ایشا میبینی 23 پکلنج اوشا میبینی تو او را نزنی نکشی مرکشش کده سر نکنی ای دولت که او نمیروه حالا چه بسای بیو ما همین دنیا دا پیشنهاد کردنیم که همین وزرستی آمدن پرزیدنت معلوم است. مثال از فلان سال با عقل شید میتونه که پرزیدنت شود. خب چی با همین وزرستی آخرش نیست. بعضی پرزیدنت های عربی را میبینی که 101 رفتگی هم رگشته نمیتونه میون کوز ایستوده است رهبر است نمیره و اونا شو بره. من فکر میکنم که همین
дини моро ҳамихел тарбия мекунад диктатурида. Реально. Религиозни сторонаи мо, тарафи динии моро ҳамихел мебарад. Он чизе ки ба ту тааллуқ дорад, ту набояд ура ягон каси дига уда ҳақ надора лезид карданда. Аз ту шид бояд даканса аз ту бояд бошад. Яъне мо проблема дорем. иҷа мо як каса қапидан, ним каса қапидан, айби ту гуфтан ба ин кор буд намешавад. мо ҳамамон ҳамин чиза дорем. ҳамамон ҳамин чиза дорем. ҳамин дурунотунда як ма қалиғам тарин истимода похри нагирифтем. барои ирам ба назар бигирем. яъне як инсоне ки тари عادتی بگیم هم خیلی چی ندارم. اینم به نظر بگیریم. فهمیدی؟ تکش تو هم وطنوی عزیز. ما در جای زور اومد باید میگیم که صدقش کردم خیرش کردم. در روسیه هم این چیزا بسیار دیدگیم. وقتی میگفتم که مرا 100 سوم بده، همون دور زمان در یگان که 100 سوم میگرفتم، با سر مرا کو رکت باندیت می آوردن. این چیز چیدگی است بچه‌ای که خودشون میدونن. اگر مرا بشناسن یک کمی اینترنت دیدم اونن. یک روز با سر مرا یک 99 خطی باندیت آورده. برای نمیدونم короче 500 روبل بود یا 700 روبل. برای 500 یا 700 روبل با سر مرا کو باندیت آورده. که پولی مرا نداده. در حالتی که من گفتم که اکا ما در زمستون خونش ده بدم. در حالتی گفتم که اکا زمستون دقیقه جا نبود خودش گو بیو. گفتم که بعد از مثال گیرم زمستون بهار در کار میکنم میتم تکا مثال قرضدار نمیمونم من پول خونت. ما از او پولم قرض گرفتگی نیستم. تشکر برای خونش در راه دادن. فقط در خونش راه داد زندگی کم حق هم پول خونه را باید میدادم حق زندگی ما. اونجا آدمو زیاد بودن چند نفر بودن. یکی با سر مرا باندیت گرفته آورد. بگیریم پشتی من اومدم گفتم یک حالی اولیکوما نگرفتم بگیرم یارو میتونم یگان مشکلی نداره. نه تو گرفتای میگه با سر مرا. اکا من نگرفتم و خیلی تلفنم گریانای اینا خودم کار کرده استم من کجا میگریزم اکا هم زنگ میزدی میشید و می آوردم خودم این چی احوال است من میگرفتم تو مرا یک جای افتی مرا آدرس تا بچه گفتم یعنی که چیزا دارم اما ملیسا میزنن پولشون در کوچه میکشن میگیرن کو با میان در خونه پول نیست کو کار کردگی پولا را ملیسا گرفتگی ملیسا گرفته خیلی در او ریزوی همو گذشتگان در یک صدقه بخشیده میشه همو در حق همو گذشتگان از زورت بیا میبخشی برای ایو گرفته نمیتونه در ملیسا چی خیلی میرم میگه پولی ما را گرفتی 1000 سوم ما بگردان بته یکی برای 500 600 سوم با سر ما را گیم که رکت باندید گرفتن آوردن که پولی ما را چی با خوب کردی زندگی تا پول تا نمیتی گفته یعنی این خیلی سیتواسیون هست ما هم زورمون اومد میبخشیمش نه که اگر ما بتونیم که کدوم میده زوری کده کو ما حتما در بالای میخیزیم انا بگیم زوری میکنیم نه خیلی پرابلمو نه خیلی مشکلی در دورنیمو زیاد هست ما بسیار کمبودی داریم بسیار کمبودی داریم فقط تاجیکستان آیندهش برای عوض کردن کو پالن فرزندور از رادیتیلو تولد میشوه کو در صدیق پروگرام درستی صدیق کلان کردن یعنی یک پروگرام قطعی باید درست کلان شوه آینده همون پروگرام قطعی یعنی دولت داری فکر رونی همون خیلی باشه اوزی ما وابشه جزیر بودیم ایجا یک عیب عیبیم ولی توقع نیست ایجا دیگه جا هم همی احوال است دیگر حد احوال هم همی است در رکت اکش بگو سیم رکت گفتی همون گفت کو دیگر همونو که چلیکش قد سلام میکنه هم خیلی عادت ها دارن همین مردم ما کلش همی عادت ها دارن این یک کس امام علی باشه که بخیر است میزنی نابودش میکنی جان تا خلاص میکنی همین عربا هم کو بیچاره چندین بار چند تاش زدن نابود کردن با همون مقصدی که همین دیکتاتور از ما همین را نابود کنیم دیگرش بیا سوز میشه و اینکه سوز نشید برای چی برای که مینتالیته همی است ما مردم طبیعت همی است برای همو بعد از انقلاب کردنم شما فکر نکنین که بعد یگان آدم بیاید گفتی هم گفت بعد 2 سال با میروه یا که یک سرک 2 سرک کار کرد بعد میبرویه میروه به خدا قسم اگر تو مرکش که زده سرش نکنی کو نمیروه من نمی حاضر میگم تو
ҳамин мард бошу, ҳамин гапа ҳақша бугӯ. Ҳозир ман мегӯм ту. Агар биравад дар рӯи ман туф кунед, любойш биёяд. Намеравад. ӯ бисёр ба маза ҷӯяйда, ҷамъя боршиш диди, боршиш диди, дигар намефорад бихези. Ҳам то дигар да канза гуфти ҳамун гапо мешинӣ. Мо табиатмон ҳамин аст. мо то агар табиата иваз накунем, бародаро, яъне ин диктатурӣ аз байни мо намеравад. Худо нигаҳбонтон боша. Фикр назартонам метавонед зери комент бинависем. Боя бурдига гуфти ҳамун гапо ҳамаи дӯстоида ки хеле ку беспашатна, бераҳмона подписатсия кардем ку 15,000 гузаштем. Пулни ягон грамм раҳм накардем ку гуфти ҳамун гапо девонасе. Метавонем ки ҳамин феълтона давом битем. биҷиқенеш бояд мо якҷо шем, сарҷамъ шем. Воқеан ман баъзан ҳолатҳо нигоҳ мекунам, бисёр ҷода ғавғо боша, мардуми мо дӯст медорад ҷои ғавғо рафта подписатсия мекунанд, гӯш мекунанд барои гӯш кардан. Мисол як духта ҷанг боша, занак ҷанг, бача ҷанг ё як ғавғо боша, агар уҷада меравам, бале. Яке аммо имрӯз ман фикр мекунам подписчикои ман сидқан аст. Барои чӣ? Барои ки иҷа ҷанг, ҷанҷол, ғавғо нест. Иҷа фақат ман гап мезанам, ӯҳо фикрашона менависанд. Ин подписчикои ман як дона ҳам боша ку ҳамин як дона самимӣ аст. ин барои ғавғо гӯшкунӣ омадагӣ нест. Просто гапа гӯш карданӣ омадагӣ аст. Фикр назарша худаш дар зери коммент менависад. Яъне ман ёро шумо қатъи мисол гап ҳам намезанам, ҳамин хеле аст, қабул намекунам. Ман худам тоқа гап задистам. Ин реал намегам самимӣ. Яъне иҷа самимӣ омадистам. Чиста барои гӯш кардан ҳамин чӣ гуфта истодааст, куҷош ҳақ, куҷош ноҳақ, дар коммент фикрашона навиштаистанд. Баъзеҳош гуфти ҳам гапо пулни аз замин то осмон аққорат ҳам навиштаистанд. Майли, ин фикри назари шумо аст. шумо агар ки ҳамин гапи маро хато бидонед, ихтиёртон ва дигар инсоное аст ки навишта истоданд. Барои ҳамон ман шахсан канали худам подписчикои самимӣ медонам. бе ягон ҷангу ҷанҷол, бе ғавғо омада истоданд. Яъне последнее время ҳамин 2 ҳафтада мо ай 10,000 15,000 шидем, яъне 5,000 дар 2 ҳафта бераҳмона подписатсия кардан ку вообще гуфти ҳамун гапо раҳм накарда ҳамин кора кардан. давом шудем. И самимията нишон медиҳад. Худо нигаҳбонтон бошад. Дастотон дарда набина. биҷиқенед дар коммент фикр назаротона. дар ҳақорат кардан камтарак худтона худдорӣ кунем. баъзан ҳолатҳо мешава ҳақорат кунем, ҳеҷ гап надорад. лекин баъзан ҳолатҳо худдорӣ кунем ки хеле мо менависем, мехона, мардум мехона. Ман худам баъд ҳақорат мекунам, пушаймон мехӯрам. Серавно мо бачаи кӯчаем, ягон грамми тари фикр назарша накунем. бачаи кӯча дар кӯча калон шудагем. пажизн гуфти ҳамун гапо ку ба меҳнати худмон, ба деҳқонии худмон нон хӯрдаги ҳастем, стройка задем, таксӣ кардем, любой кор кардем. имрӯз маҷбур шидем дар ин раҳ омадем. маҷбур шидем омадем дар ин раҳ. мо дидем ки дипломатҳо хишрӯ механдану, лекин бо хишрӯ фан мекунанд одаморо. одамое ки ман гуфтам чӯта не то иҷа. мо ҳам як ходими халқ, як ҳаракати халқӣ бисозем, хизмати халқ дабошем. ҳар касе ки ҳаст хизмат куна барои мардум. фикр назар, озод, тозагӣ, мардакборӣ бошад. ҳақорат кунед, ҳеҷ гап надорад. ира ҳеҷ кас запрет намемона ҳақорати шуморо. ман запрет монда наметавонам. ман гуфтам ку рашк кардан, ҳақорат кардан ин менталитет, табиати мо дар омадагӣ аст. ӯро агар бигирӣ бовар ки ай кунш занҷир бизанӣ ку ӯ ҳақорат мекунад. любой кора ки ҳақорат мекунад. ман худам ҳам хелам. манам баъзан ҳолат ҳеҷ ка ман карда наметавонад. ҳамин вайрон мешам мерам ку ҳеҷ ка пеш ра ман гирифта наметавонад. ҳақорат мекунам. барое ки диктатура ай ба ин барем, бояд менталитета камтаракак иваз кардан накор. ина қирғизоам бечоро чанд бор шид, 15 бор шид иваз мекунанд. ҳеҷ негуфти ҳамун гапо президенти соз намеёванд. лекин мо ҳам як борда зурша ёфтагим, 30 сол мешава алишиш намекунем. ранги ҳамо артист, як артист меравад дар як ҷои, анекдоти дигатон бугум дар охираш ки то ки кайф кунем. Хеле баъди зиқ шидан бо хирсандам шидем. як артист меравад дар як маърака файрод мекунад ва калонка микрофон будагӣ нест. фақат ҳамо дутор қатӣ суруд мехонд. баъд ҳамо як мусиқиро ёд мегира, як мусиқиро ёд мегира, неки чандта суруда. баъд меравад дар тӯй мешина, ҳамин як ҷора меқапа, як нотара меқапа, чира дутора ҳамун задан мегира, ҳам чиликша боло поён намекунам, як ҷора меқапа. ҳамун қатӣ гуфти ҳамун гапо то охири тӯя суруд мехонад.
وقت توی در کوچه نمیشد یک مرکه زنکا اجازه نبود در اومدن هم مردکا در خانه میشینن و زیر هم افغانا هم خیلی میگذرونن که مردکا جمع میشون حافظ در خانه سرود میخونه هم خیلی بدگی تو اخیرا سرود میخونه بعد هم یک کس کم کم موسیقی را میفهمیده بود است در همون قشلاق دیده بود است یک حافظ را خوندن شه بعد میگه کی حافظ میگه چی را پرسمود میگه بفرمو و میگه چی بود دیگه ارتیسا میگه همون خوندندم دو تا را خوندندم بالا میرود دستاشون پایان میآید میشه با پایانتر میرود و میگه دستاش بالا پایان رفتن میگیره اما نگاه کم تو آخری تویش ما یک قپیده نیستوده خوندن گرفتین ده علیش نکردین دستاتونه میگه بروز دا او حافظا پروفسیونال نیستن نمیدونن نه یک جا بخونن او میکوان ما جاش افتادگی ما همین یه جاش میقفم که تو آخری توی خوندن میگیرم دیگه علیشش نمیکنم همین قرغیزا هم که هم بالا پایان رفته استن هیچ نکی بیاونم و چیشونا پرزیدنتوشونا همون سرودا همین مویا بار همین سال 92 قپیده ما همین جوش قپیده بودیم اینه تو حضیره یک پرزیدنت خطی که اومده استیم تو خیرشه تو اگر این نمبره ما انقلاب نمیکنیم بمره هم انقلاب نمیکنیم ما ایره وعدتون میتونم رستم هم بمره انقلاب نمیشه سامان هم بمبره همین تمام اولاد امام علی رحمان اگر یه شوده آفت بیا بزنه امام علی رحمان همش جیان تاغوش همش خولش بیبیش همه کلونش بمبره انقلاب نمیشه در توجیکستان نمیشه پرستوی ترین انسان میتونه اتوماتیک فردا حکومت بگیره یتیم فهم بمبره رمضان رحیم زاده هم بمبره شاخروغ هم بمبره همه بمبره یا رئیس کلخوز بمونه حتی که در همون حالت ما نمیریم هم رئیس کلخوز انقلاب کنیم جدت میکنیم که کچ میکنه رئیس کلخوز همین مالی مرد گفتن خیلی همه گفت همین گپ ما هم گفتیم واقعا هم از نکوی مرده بود تو حاضر را بگیم اوورینی نیستیم همودا زنده بودنش ده یعنی مردگی است یکی بعد ما بچه را گفتم ده شیشتم بعد ما خیلی دروغ گفتن شو میبینیم راستی برادر کبیری قطیشتم تو برادر کبیری گفتم ای مال بمرم و بیکار میمونیم برای هم دو کنیم گفتم همون نمبرم سیراونا ما رفته انقلاب نمیکنیم همین گپ ها و چخشه گفتن در کار است دوخ نیست رفتن در میشینی در همینجا ما باور کنیم ما میدونستیم این طری احوال کو ما اصلا اپوزیت هم نمیشیدم ما فکر کنم میزنیم یا چینیم چی ما همین زدن در تیار بودم آخی ما گفتیم کم کم زنک میشوه بزا میشوه بکش میشوه گفتیم همون گپو ما تریش دوست میداشتم آخی ما تری میشوه گفته فکر کردگی بودم ها مردم میخیزه ما گفتم اکید میزنیم میریم کیف میشوه در اونجا زدن گفتیم همون گپو سرکنک او مورا سر میکنه ما او سر میکنیم کیفیتش در جای گفتم که این تری کیف نداشته سیجا جا دیپلماتیک نباید گپ زنی باش داد کن که دیپلماتیک نکایت نمیگم بیو بچه دسترخون که شده دستو تو بگیریم بسمیلک یعنی تریش نی همه انقلاب همه مبارز فقط تا نکی مبارز زنک نباشه زدن چپکدن کوفتن گرفتن نباشه هیچ که باته آورده نمیته در دستت این اکا دستو تبوشو اوقاتا کشیدیم او چیزو فقط در مرکه میشوه بیرون از مرکه او چیز نیست باید خودت بخیزی دست تبوشوی خودت اوقات کنی خودت بخری یعنی همین خیلی است این مبارزه هم امروز همین خیلی است در حالتی که ما این چیز دور هستیم برای در آمدن تاجیکستان تیار نیستیم زدن دولت تیار نیستیم مردن در تیار نیستیم ها بچه آدمی ده تا سه تا زن گرفتیست کجا میفراش بمره اما خیلی هست زنک در خونه شربو را کدگی میزنی اوشا کدگی میزنی گفتی همون گفت که های میفراد بمری هیچ کاره نمیفوره بمره یکی مرگ میگم که همون طرفه هیچ که نمیدونه کی میبری چی خیلی میبری یکی زنک باید میشید ده باید تشکیل میشید باید میدر اومدیم ایا طرف میشپیدیم حکومت قطعی گفتیم همون گپو میزدیم رحمانوف هم میگرفتیم دستاتش نگفتیم دنیا فهمید ارمیای توجیک فهمید گنرالو فهمیدن همه فهمیدن نیکی بفهمن هم او نمیتن
خودی امام علی رحمان هم همین چیزا فهمید که واقعا ولست نتونسته ایستاده است، دیکتاتور هست، نمیتونه управлять کردن. یکی نمیتونه. گفتم که مینتالیتت رشکین هستیم. همین دیکتاتورا رشکین گفتگی کلمه را استفاده میکنه. آن چیزی که با تو تعلق داره هیچ کده باید نتی، یعنی دکنسه باید ایت باشه. ما همه خیلی عادت داریم. خدا نگهبانتون هموطنان عزیز، فکر نظرتون زیر کامنت بنویسید. ان شاء الله ما هم تاری گروه پرامو تشکیل میکنیم که بدرویم در تاجیکستان. گفتیم گپو هم ای زمین بردار میگیم، فقط همین ای زمین لینگوش ای هوا بیاید. ما اونا خیلی یگتو را دوست می‌داریم که اونا خیلی یگتو باشه، باید بدرویان دارم. گفتیم گپو همین زمین بردارن لینگوش ای هوا بیاد. سلامت سربلند خاناباد باشه.